جیکب آباد ءَ دو مبینہ پولیس مقابلہ ءِ نیام ءَ دو ملزمان ٹپی جاور ءَ دزگیر کنگ بیتگ۔ پولیس ءِ ردا تھانہ سول لائن ءِ حد ءُ بند بسم اللہ باغ ءَ بیوکیں مقابلہ ءَ ملزم پنل نصرانی دزگیر کنگ بیتگ، جبکہ تھانہ سٹی ءِ حدود ءَ سبایو گڑی روڈ ءَ یک دگہ مقابلہ ءَ پد ملزم نصیب اللہ دزگیر کنگ بیتگ۔ جیکب آباد ءَ دو مبینہ پولیس مقابلہ ءِ نیام ءَ دو ملزمان ٹپی جاور ءَ دزگیر کنگ بیتگ۔ پولیس ءِ ردا تھانہ سول لائن ءِ حد ءُ بند بسم اللہ باغ ءَ بیوکیں مقابلہ ءَ ملزم پنل نصرانی دزگیر کنگ بیتگ، جبکہ تھانہ سٹی ءِ حدود ءَ سبایو گڑی روڈ ءَ یک دگہ مقابلہ ءَ پد ملزم نصیب اللہ دزگیر کنگ بیتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کا۔ جی بانک، بالکل، جیکب آباد ءَ ہم کہ استیں دو مبینہ پولیس مقابلہ بیسگا۔ پیرو مقابلہ کہ استیں جیکب آباد ءِ سول لائن تھانہ حدود بسم اللہ باغ لاگا کہ استیں ہماندا پولیس مقابلہ بیسا، ہماندا کہ استیں پنل نصیرانی نامی یک ڈونگے کہ استیں ہما زخمی حالت ہم دستگیر کنگ بیسا۔ جنہیں تو دومی مقابلہ کہ استیں جیکب آباد ءِ تھانہ سٹی ءِ حدود سبایو گڑی لنک روڈ سرا کہ استیں مقابلہ بیسا، ہماندا یک نصیب اللہ نام بدائنگ بیگیں ہما کہ استیں دستگیر کنگ بیسگا۔ ہمیں دوئیں ڈاکو کہ استیں زخمی حالت ہم دستگیر کنگ بیسگا۔ پولیس ءِ ہمیں گوشیں پولیس پارٹی کہ استیں ہما معمول گشت ءِ سرا ہمیں ڈاکواں کہ استیں پولیس are دیسو پولیس کا کہ استیں تیرگواری کتا، مقابلہ ہم کہ استیں ہمیں دوئیں ڈاکو کہ استیں ہما دستگیر کنو ہمان کہ استیں طبی امداد دے خاطر کہ استیں جیکب آباد سول اسپتال ءَ منتقل کنگ بیسگا۔ جنہیں پولیس ءِ ہمیں گوشیں علاقہ ءِ دے ناکہ بندی کتیں، دومی کہ استیں فرار بیوکیں ڈاکواں دے گرفتار کنو۔ جی۔ منتوار۔